پریزنس کا تجربہ ہونے لگے. پریزنس تعبد اللہ کانک ترا، یعنی اس طرح بات کرو گویا کہ تم خدا کو دیکھ رہے ہو. تو کہ پریزنس آف گاڈ میں رہنے کا نام عبادت ہے. یعنی عبادت مینس لیونگ ان دی پریزنس آف گاڈ. جنت کے بارے میں آتا ہے کہ جنت خدا کے پڑوس کا نام ہے. جنتی لوگ خدا کے پڑوس میں رہیں گے. یہ آخرت کا معاملہ ہے. دنیا میں ہمیں یہ کرنا پڑتا ہے کہ خدا کو اتنا زیادہ یاد کریں، خدا کی اتنا زیادہ پرستش کریں، خدا کو اپنے مائنڈ میں اتنا زیادہ اتاریں کہ ہمیں پریزنس آف گاڈ کا احساس ہونے لگے. ہم جہاں بھی ہوں آپ ہم کو محسوس ہو کہ ہاں خدا بھی ہے، خدا ہم کو دیکھ رہا ہے، خدا سے آپ کا کانٹیکٹ ہو. حدیث میں آتا ہے کہ یناجی ربہ، یناجی کہتے ہیں وسپر کو. وسپر یعنی بندے اور خدا کے درمیان وسپر کے روپ میں بات ہونے لگتی ہے. وسپر کے روپ میں. یہ ہے عبادت. پھر اس کے بعد اخلاق. اخلاق نام ہے سوشل بیہیویئر کا. یعنی جن لوگوں کے بیچ میں آپ رہتے ہیں تو ان میں آپ رہیں یعنی مورل ویلیوز کو اڈہیر کرتے ہوئے. یہ ہے اخلاق. تو ایتھیکل ویلیوز یا مورل ویلیوز بیسیکلی نام ہے سوشل ویلیوز کا. آپ کے اندر اگر یہ بات ہو کہ آپ پازیٹو طریقے سے رہ سکیں سوسائٹی میں تو اسی کا نام مورل ویلیوز. تو یہ بہت بڑے یعنی بہت لمبے اسٹرگل کے بعد یہ بات آتی ہے. یہ بتانے والا بتاتا ہے اور سننے والا سوچتا ہے. یعنی آپ بتائیں گے آدمی کو مورل ویلیوز کی امپورٹنس، وہ سنے گا تو اسے سوچنا ہے. یعنی آپ جو ہے کہا آپ نے بھی سوچا تھا تب کہہ پائے آپ. تو ایک طرف ہے سوچ کر لوگوں کو بتانا، دوسری طرف یہ ہے کہ سن کر سوچنا. جہاں سوچ نہ ہو وہاں پہ کچھ بھی نہیں ہوگا. کیونکہ انسان جو ہے آپ جانتے ہیں کہ اس کا مائنڈ ہے، ہر بات جو ہے اس کا تعلق سوچنے سے ہے. ہر بات کا تعلق سوچنے سے ہے. تو جب آپ سوچیں گے تبھی مورل ویلیوز کی امپورٹنس آپ کے مائنڈ میں بھرے گی، ورنہ نہیں. تو یہ ہے طریقہ. قرآن میں کوئی ایک سورہ ایسی نہیں ہے جہاں کہ جس کا نام ہو کہ اسلام کا اخلاقی نظام یا ایتھیکل سسٹم ان اسلام. ایسا کوئی چیپٹر نہیں ہے قرآن مجید میں. عام طور پر جو انسانی کتابیں ہوتی ہیں اس میں ایسا ہوتا ہے چیپٹر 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 کہ ایک چیپٹر رہے گا ایک آسپیکٹ پر، دوسرا چیپٹر رہے گا اگلے آسپیکٹ پر، تیسرا چیپٹر رہے گا کسی اور آسپیکٹ پر. تو آسپیکٹ وائز جو ہے وہ چیپٹر بنائے جاتے ہیں کتاب کے. قرآن میں ایسا نہیں ہے. کوئی ایک چیپٹر ایسا نہیں ہے قرآن مجید کا. قرآن میں 114 چیپٹر ہیں جن کو سورہ کہا جاتا ہے، سورہ. تو 114 چیپٹر میں سے ایسا نہیں ہے کوئی ایک چیپٹر ایسا ہو جس کا نام ہو کہ اخلاقی تعلیمات، مورل ٹیچنگز. ایسا نہیں ہے. آپ کو پورے قرآن کو پڑھ کر آپ کو جاننا پڑتا ہے کہ اسلام کی مورل ٹیچنگز کیا ہے. پورے قرآن کو پڑھ کر جاننا چاہتا ہے. مثلا قرآن کی ایک آیت ہے وَتَوَاصَوْا بِالصَّبْرِ وَتَوَاصَوْا بِالْمَرْحَمَةِ.
यानी लोगों को तैयार करना समझा बुझा करके कि आपस में वो रहमदिली के साथ रहें, हमदर्दी के साथ रहें, वेल विशर बनकर रहें। ये एक आयत है कुरान मजीद की। यानी जहां भी आप हों, चाहे फैमिली में हों, आप सोसाइटी में हों, आप किसी जहां भी हों, किसी आप इंस्टीट्यूशन में हों, तो एक दूसरे का वेल विशर बनकर आपको रहना है। अब ये एक चैप्टर की एक आयत में ऐसा है। इस तरह से आप जब कुरान को पढ़ेंगे तो डिफरेंट चैप्टर में आपको मॉरल टीचिंग्स आपको बिखरी हुई मिलेंगी, उनको आप इकट्ठा करके समझ सकते हैं। उनका खुलासा मैंने आपके सामने बयान किया। कुरान का तरीका यही है, यानी कुरान का तरीका जब सब्जेक्ट को लेकर नहीं है। कुरान के चैप्टर्स हैं वो सब्जेक्ट वाइज नहीं है, बल्कि जिंदगी के डिफरेंट एस्पेक्ट को डील किया गया है हर चैप्टर में। यानी एक ही चैप्टर में मुख्तलिफ बातें आपको मिल जाएंगी। तो बहरहाल इस्लाम का जो अखलाकी निज़ाम है उसके साथ जुड़ी हुई है अकाउंटेबिलिटी, और अकाउंटेबिलिटी की वजह से इस्लाम में मोटिवेशन आता है, इंसेंटिव आता है कि दुनिया में आप रहें अखलाकी तरीके से और आखिरत में आप जन्नत पाकर कामयाब हों। उर्दू पर अगला प्रोग्राम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور. والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به والله بما تعملون خبير. فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم. إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد أنزلنا آيات بينات وللكافرين عذاب مهين. يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه والله على كل شيء شهيد.
ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى 3 إلا هو رابعهم ولا 5 إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم. ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم. أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين. لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون. صدق الله العظيم. أشهد أن لا إله إلا أشهد أن لا إله
أشهد أن محمدًا رسول أشهد أن محمدًا رسول حي على حي على حي على حي على الصلاة خير من النوم الله أكبر الله أكبر لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه اللهم المقام المحمود الذي وعدته. رضينا بالله ربنا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. نودي لصلاة الفجر من المسجد الحرام في مكة المكرمة. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله. استووا أقيموا صفوفكم واعتدلوا سووا صفوفكم وسدوا الخلل.
الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين. قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء
السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز